مرحبا أصدقائي، اليوم درسنا إسلامية الصف الأول ابتدائي، الدرس الخامس، حديث في رضا الوالدين. للحفظ، وإذا ما حفظتوا عيد الفيديو. قال نبينا محمد صلى الله عليه وآله وسلم: من أرضى والديه فقد أرضى الله، ومن أسخط والديه فقد أسخط الله. يعني شنو فقد أسخط؟ يعني ضوج، لا تضوجون والديكم. أحب أمي وأبي وأحترمهما، أطيع أمي وأبي ولا أزعجهما، لا أخرج من البيت إلا بعد استئذانهما. عندك أهم نقطة، لا أخرج من البيت. يعني شنو لا أخرج من البيت؟ لا تطلع من الباب الحوش إلا إذا استأذنت أمك أو أبوك، وإذا قبلوا اطلع، وإذا ما قبلوا أبد لا تطلع. لا تنسون لايك واشتراك. تحياتي صديقكم علاوي.